ها اڙي تون وري اسان کان وڌيڪ ڊاڙي آن. هڻي هڻ. هڻي نه وات ئي بند ٿي ويو ٿي ڳالهائي. تون مان کان وڌيڪ ڊاڙي آن. اسان پاڪستان ليول تي ڊاڙي آهيون. اسان دنيا ليول تي ڊاڙي آهيون پٽ. هڻي ڏيکار نه ڊاڙ. اڳ ۾ تون هڻ ڊاڙ وڏو آن عزت ٿو ڪيائين. هلڙي ٻڌ ٻڌ ٻڌ. ٻڌاء. وات ڳاڙها هڪڙي ڏينهن مان ٽرين بند تي ويٺو هوم. ابا ڏسان هيڏو ٽرين اچي ٿي. وڏي اسپيڊ هئي ٽرين کي. ڏسان ته ننڍڙي ڇوڪري جي بند ۾ ڄنگهه ڦاسي پئي. هيڏو مان ڀڳم اوڏو ٽرين ڀڳي وا. جيئن لاڳ پڳم ٽرين جي کڻي ڪلهي تي رکيومانس. وري ڦيرائي هن ڪلهي تي رکيومانس. تيسين تائين مالڪ به ٻارڙي جا اچي ويا. ٻار کڻي هليا ويا. ٽرين کي ڌڪو ڏنم ڪنڌڪوٽ هلي وئي. هاڻ ڊاڙ ٻي. اڙي مزو ئي نه آيو کلائي ٿو پورو. اڙي کلو کلو کلو. اڙي چپ ڪيو ٻڌو منهنجي ڊاڙ. چپ ڪيو هن جي ڊاڙ ٻڌو. هاڻي ٻڌو منهنجي ڊاڙ. ها ٻڌائي. توکي خبر آهي جيڪي اسان جي ستين ڏاري جي هاڻي خيرات ٿئي ٿي نه ان ۾ جيڪي ديڳ اسان جو ابو پچرائي ٿو نه انهي ۾ اٺارهن سو بورچي ڪم ڪندو هڪڙي ديڳ ۾. کلو ڙي کلو. تون اسان سان وري هليو آن ڊاڙا. ها سائين ڊوڙي کلو ڙي کل. اها به هاڻي ڊاڙا بد ڊاڙ اسان جي. اچ ٻڌاء. بابا جيڪو مون جي جو ڇيلو آ نه ڇيلو ايڏو ڇيلو وڏو آ بيٺو پاڪستان ۾ آ ڳيچي ڊگهي ڪري وائيٽ هائوس آهي نه ڊرمس وارو اتو گاهه ٿو کائي. ها اهو ڇيلو پچندو ڪاٿي؟ ها سائين اهو پچندو ڪاٿي اهو تواري پڻي جي ديڳ ۾. جل تب.